اللہ عرشان دے رنگلا بھی تھوڑی مدد ہور کرے آیا اکبر میدان وچ حسن پیر میں تیسری واری پیادا آیا اکبر میدان وچ لالا وڈا دے وے اجازت میں دے حوالے پہاڑ کڑا جدے ہاتھ تے ماتم دی لکیر سن چاوے سوری جنگ پہ کردا ہا اے کتا دے تو جنگ پہ کردا ہے پیچھے ویکھ ماں دے خیمے نوں اگ لگ گئی ہے اکبر مڑ کے دیکھے کتے نیزا ماریا ہے شبیر ٹکے تو جڑیا ہے میں ساری رات لیلا دے پتر دا مسئے پڑا مدنا نہیں گل کھا گئی ہے آخر اکبر لہ پے سیادہ دا محفظ بن زینب دعا قرآن چا میرا اکبر لہ گئے سیادہ دا دین مگ گئی ہے حسین دے دوریا لوگ کنے اُتے
میرے شامل ہو گئے ہو ایک بار یا سر تے رکھو میں اوکھی گل کر جاوا لے آ قرآن میں سر تے رکھ لینا سب تو پہلے اے روایت منبر پاک تے مولانا عیسیٰ پڑھی ائی لے والے انہاں دے بعد زاکرین پڑھی ہے غاصب نہیں پڑھدا اس واسطے انہاں دا نا چایا ہے انہاں فرمایا نو لاکھ کول کچھ نہ ودا کتے لتا ہے میرا علی اکبر نو لاکھ دعا کے تاریا مرندا کوئی یاد ہے تیرا اکبر محل آیا ہے کوئی یاد ہے تیرا اکبر محل آیا ہے ماں دروازے تے آئی ہے رو کے پیا دیے باویں فقیر حوصلہ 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 جڑا سارے کا سودا مرند ہائے جوان اجاڑی ائی تیرے بعد دنیا تے اندھارا ہے سیدا دا فقیر کوئی جوان مرایا ائی ادا میرا مریا میری ادھیاں نال اکبر نو ویکھ کے او فقیر بن کے حسین دی گڑیا ہائے آباد راویں ہاں چلو چلو میں ایک جملہ چھوڑ کے دا جانا چاہنا بھائی آتا ہے نہیں دس سونے فقیر کون آئی قرآن دے میرا ہاتھ ہے یہ کوئی عام فقیر نہ آئی خضر نبی آئی کلے آگیا جنگ اللہ ہاتھ نبی دیئے حالت آئی رب جانے پیوں کی ویدی فقیر آدھا ہے غریب بس ایک جملہ پڑھ دا اس بعد وینڈ کر دا انہا کالیاں کناتاں چو ایک جوان باہر آئے چہرے تے نقاب سمند گھوڑے دا سوار میں آکھے جاندا ہتھ دا سونا ہے رب جانے اوندا چہرہ کیڈا سونا سی فقیر آدھا ہے میں سامنے آ کے ہتھ جوڑے میں آکھے جوان بہادر اونل بہادر سخی اونل سخی اے جنے ہتھ وکھایا اے مینوں چہرہ وکھا سیدا دا وکھایا یا کوئی نہ فقیر آدھا ہے او اے دا سخی آئی میں آکھے چہرہ وکھا او گھوڑے تو لہوی اے آباد رہیں آباد رہیں آباد رہیں اللہ زندگی دراز کرے سید آدھا میں بھی ایک جوان ٹور آئی مضمون چھوڑ دیتا ہے وقت بڑا ڈھیر ہو گیا ہے کافی دیر ہو گئی ہے تینوں مکان دینے ہاں فقیر آدھا نہیں نہیں ہو تیرا نہیں کیوں فقیر آدھا تیرا ہوئے ہاں تو مر گئی ہوئے سید آدھا آتا صحیح ہن بھائی تھو پیر مرید تر پے 18ویں قدم تے ون کے فقیر حسین دا چہرہ دیکھا ایک واری حیران ہویا ہے پھر ترن نامے قدم تے ون کے فقیر پھر دیکھا ہولے دیا پوچھے اس تیرا کیا لگ رہا سید چوپن تیسری دفعہ فقیر اگو والا ہے قدمہ تے ڈھائے دیا ہے آدھے غریب تو دس تے بھامے نہ دس میں نے پتہ نہ کیا تیرا پتر ہے سید آدھے کی میں پتہ نہ گئی فقیر آدھے اٹھے ملے آسے تیری داڑی کالی آئی کمر سجی آئی جنہ جنہ مدار بھی آدھے تیری کمر جھگ گئی ہے سید آدھے گالنا ڈیڑھ ہزار سال ہو گیا ہے ایتھوں وینڈ کر دا ڈیڑھ ہزار سال اکبر نو گھوڑے تو لتھے ہیں بڑے بڑے واقعہ ہوئن ہوئن بڑے بڑے سانے ہوئن خدائی کم بھی ہے مگر زیادہ تو زیادہ سال ڈیڑھ سال
آخر واقعہ بھل گیا تو جنہوں ڈیڑھ ہزار سال ہو گیا. تیرا کیا خیال ہے اے ہن دے بعد وقت اکبر بھولوینا ہے بندے بولو نہیں نہ بھولنا سید پتہ ہی کیا ہے اوتھے اکبر ایتھے حسین اتا منہ کر کے آ دن راضی ہیں اتھے تڑپتا بھی آیا اکبر ایتھے پوچھنا کھڑا ہے راضی ہیں فرمایا بڑا راضی کیتا ہی شہید سمجھ کے رو آ میں تین دو وین سناواں جہاں بھائیاں حکم کیتا ہے ایڈے وڈے وین پڑا گھر تھی روا جاویں سرن دیا بیٹھے اکبر اکبر جی میں تو سمجھائی اٹھی کہ ہاں نال لیسی میرے تھکیڑے دور ہو ویسے یہ متا کوئی بندہ سمجھے کمزور ایک کمزور ذاکری ہے ایک کمزور ذاکری نہیں میں تینوں صحیح کٹائی ہے مرشد میں جان کے میں سمجھدار بندہ میں بڑے سمجھ نال چپ کرائیے سائی لائے لائے میں تین دو وین سناواں بابا اٹھی ہاں قدمہ تے ہاتھ رکھا تیری چٹی داڑی دی قسم ہے برچھی کھا گئی آباد رہے واہ سید شالا زندگی ہونے کتھے کتھے لگی سینے کتھے بابا ہاتھ تلے لکائی پیاں ہاتھ چا بابا مروے سے فرمانے میں کوئی ابراہیم پتر زخمی ہوئے شالا پیو پھردہ ہوئے ہائے آباد رہے اللہ تواڈی زندگی دراز فرماوے بڑا بڑا ارمان ہے بھائی آدھا ہے جے پتر اس حالت چھوے دعا مانگ شالا پیو فردا ہوئے شبیر دی مظلومی دی کیا سناوا سجے ویدا ہے تو غازی دے قاتل خبے ویدا ہے تو اکبر دے قاتل چھکاں برچی چھکاں فرمائے نہیں کیوں بابا ایک واری میں تواڈے گل وچ بہی پینا تسا میری کمر دے پچھو ہاتھ پاؤ مینو چاہ کے ٹبے دی چوٹی تے سماؤ تین سائی کڑ لئیے تے وین سناوا بھائی سائی کڑ لئیے نا سارے آؤ تو وین سناوا کمر پچھو ہاتھ پا کے یا علی کر کے اٹھے حسین ٹبے دی چوٹی تے سمایا ہن چھکاں برچی اکبر آدھا ہے نہیں بابا سید آدھا ہے کیوں نہ چھکا اکبر آدھا ہے سارے نبی میرے بلا حسین حق الماری نانا میرے اکبر دی فرمائش ہے سارے نبی کرا سارے نبی کولا بیٹن ہن چھکا اکبر آدھا ہے نہیں ہن کیوں نہ چھکا اکبر آدھا ہے بابا اینا نبی ہے چون دادا ابراہیم بلا نال اسماعیل بلا حسین حق الماری دادا ابراہیم میرے آ ابراہیم اسماعیل دا ہتھ نپ کے اکبر دی لاش تے کولا بیٹھا ہے کدیا لیا میں زہرا دی قسم ہے اکبر دا ہن چھک حسین اکبر دی برچی اک ہتھ پایا ہے شبیر جا برچی نہیں چکی زمین ہلن پے گئی ہے ابراہیم اسماعیل دا ہتھ نپ کے اٹھائے کد کر کے ٹریا میں قدم جگی ہے حسین حق الماری دادا ابراہیم پیچھے دیکھ ابراہیم پیچھے دیکھے تا حسین آدھا پکیا ابراہیم بے پسند لگی دیا بری چھکت دیا بھی اکھیا بند لگی دیا ماتم کر ماتم آنکھو ہائے اکبر سید آدھا پکیا ابراہیم میں پسند لگی دیا بری چھکت دیا بھی اکھیا وینڈ کر دے وینڈ کر دے ہو نہیں آئے آئے وینڈ ایک وینڈ تو سا کرو اتے ایک وینڈ میں کراں پھر سیرا مگے لے آ اتھے روکنا ہک لازا اتھا ہی روک لینا میں نے ویکھنا میں نے ویکھنا گل لوکھی ہے جڑی بھرا میرے ذمہ لائیے لیا قرآن میں سر پہ رکھ لینا مینو جیڑی قسم آنکھ میں چال واسطے تیارا شبیر علی اکبر نو لے کے ٹر پیے مینو غازی دے کٹے بازوان دی قسم ہے خیمیا تو دور آئی ہلکے دے مات مینال میری گل لے علی دی دیا دیا حسین جے آنکھے میں باہر آوا جدا ہاتھ نالے سر پہ ماتم آوے روک سیدہ دے مقدسہ نوے کے بہن میرے لال لال کس گیا
السلام عليك يا ايها المظلوم حسين مر کے ڈٹھے تصورا دا قاصد حسين دا کیا لایا اے قاصد دا ویک تیری دھی دا خط اے حسين خط کھولے اُتے لکھیو یا ای بابا میرے اکبر سہرے پالے اللہ مان خدا دی قسم خط پچھلے پاسے حسین بیٹھا لکھدا اے سہرے تک نے ویر دے تمام کل تیرے بھیا دی جان من نشاں او اسا اکبر نہیں فرمایا میرا دل لے بزرگا لے کوین سنایا جاوے روک پیا دی زہرا دا جایا زہرا دا جا زہرا دا جا اللہ وسایا اللہ وسایا اکبر دے سینے تو زرا دا جا اکبر دے سینے تو چاچا رحمت میرے نیڑے آوے چاچا رحمت ایک واری نیڑے آسو میرے نیڑے آنا میں لی اکبر دا کوین سناوا سگے دا جو میرے نیڑے اور پھر نیڑے آنا ذرا کمنٹ سنائیے کانو چچا رحمت چچا نو رستہ دینا اکبر دے سینے تو ذرا رستہ دینا اجازت وین سناوا اجازت وین سناوا ہاتھ چا کے سر تے رکھو سارے ہاتھ چا کے سر تے رکھو علی اکبر دا ہاتھ سر تے رکھو میں غازی دی قسم ہے رو کے ماں پہ یدی شادی لا تھئی لگ ورچی گئی ہے لگ ورچی گئی اکبر دے ملنے دیا تا گا لہات اکبر یا حسین چار سال دی بچی و دیا دیا ونے کوئی مدینے اکبر نے ملنے دیا تھا